حقیقت کیا بیان کریسوں۔ میں انہیں کوں آکھیا، ہک میری ڳالھ سݨ گھنو۔ پولیس والے وی 25، 30 کھڑے ہن۔ حضرت، میں انہاں دی خدمت گزارش کیتی کہ کٹے کوں چھڑیونے منجھ تلے، تے کٹے کولوں پچھونے، تیری ماں کولوں کھیر کتنا ہے؟ کٹے جواب ݙتا، میکوں کیا پتہ، ݙودھی کولوں پچھو، جیڑھا کھیر چا ویندے۔ کوئی ٻیٹھا تاں نہیں ݙودھی؟ اچھا، ماشاءاللہ، اللہ عزت بخشے تہاکوں۔ ݙودھی کولوں پچھو کتنا کھیر ہے؟ انہیں آکھیا، ماں تیݙی، پچھو ݙودھی کولوں۔ ہݨ میرے ول ݙیکھسو۔ انہیں آکھیا، میݙا تاں منہ ویندا ہا تھݨے تک تے ول چھک گھندے ہن۔ پیواں ہا تے پتہ لڳیا کلو ہے کہ 2 کلو۔ میں کہیا، اڄ ساݙا منہ قریب ویندے میک they تے بریک پہلے لڳ ویندی۔ اتنا مجمع خوش تھیا تے اوہے پولیس لڳے، پڑھو سئیں پڑھو۔ اے میرے اپݨے عزیز ہن، جیڑھے تہاݙے سامݨے تشریف فرما ہن۔ اساں وی عاشق ہیں، سݨدے ہیں کہ حضور دے ثنا خوان دا بہت بڑا مقام ہے، کہ کملی والے دی، اپݨا حضور دی تعریف کرنا، ثنا کرنا صحابہ دی سنت ہے، تے سݨنا میرے مصطفیٰ دی سنت ہے۔ اے نہیں جو ثنا خواں آ ونڄے تے مولوی دے اتے چہرے تے 12 وڄ ونڄے۔ او مولوی نہیں، او وی سوہݨے دا ذکر کریندے۔ اپݨی طبیعت ایہو جئی ہے، بھل میکوں جیڑھا ٹائم ݙتے نے، میں اپݨے ٹائم دے مطابق انشاءاللہ العزیز جلدی ختم کرساں۔ درود پاک پڑھو۔ اللہم صل علی سیدنا محمد۔ عرض پیا کریندا، نبی دے غلامو، اللہ تہاکوں سلامت رکھے، آباد رکھے۔ سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا مسلمانو کیا ہے؟ آپ دا دنیا تے ظہور فرماوݨ ہے، آپ دی ولادت باسعادت تھیوݨ والی ہے۔ فرعون دا دور دورہ ہے، اوں اعلان کر ݙتے، کوئی ٻچہ ڄمے میرے کول چا آوائے جا اونکوں قتل کر ݙیوائے۔ توجہ ہے نا میری بات تے؟ پاک موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی اماں جݙاں سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں ڄمائے تے دائی مئی کوں پتہ چلے، ایں گھر دے وچ اللہ دے نبی دا ظہور تھئے، آپ دی تشریف آوری تھئی ہے۔ ہر دور وچ لوک لالچی ہوندن، اوں دور وچ وی لالچی ہن۔ ونڄ کے خبر ݙتی ہے، اللہ دے پاک نبی سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی خبر ملی ہے۔ فرعون دستہ بھیجے، گھر گھر دی تلاشی کرو، ٻچہ مل ونڄے، میݙے سپرد کرائے، ول میں ڄاݨاں، میݙا کم ڄاݨے۔ تے مسلمانو، اللہ دے پاک نبی دی اماں ہمسائیں دے گھر چلی ڳئی ہے۔ جیڑھا میں بیان پیا کرینداں، 20واں سپارہ سورۃ القصص پڑھ کے ݙیکھ، اے سارا منظر اللہ دے قرآن وچ موجود ہے۔ جݙاں بی بی ݙٹھے دروازے تے دستہ سپاہیں دا آ ڳئے، تلاشی گھنݨ واسطے آئن۔ بی بی کوں ٻئی کئی نی نظری، تنور پیا ٻلدا ڳا، ٻلدے تنور وچ اللہ دے نبی کوں داخل کیتے۔ بی بی آسمان ول منہ کر کے آہدی، میݙا کریما، توں ڄاݨ، تیݙا نبی ڄاݨے۔ اگر ابراہیم خلیل کوں، اپݨے پیغمبر کوں، نمرود دے چیخے وچوں جیڑھا 40 گز لمبا، 80 گز چوڑا، 30 گز اچا، اوندے کول بچا سڳدئیں، تے تنور دی بھا کول اپݨے نبی موسیٰ کوں بچا سڳدئیں۔ میݙا اللہ توں ڄاݨ، تیݙا نبی ڄاݨے، تیݙا پیغمبر ڄاݨے۔ سڄݨو، بی بی وݙا دل کر کے اپݨے ویر کوں تنور اچ پاتے، اتے برتن چا ݙتے۔ دستہ اندر آئے، کونا کونا چھان مارے، پر نبی نظر نہیں آئے۔ آخر کار دستہ چلا ڳئے۔ تھوڑی دیر دے بعد پاک موسیٰ نبی دی اماں تشریف گھن آئی ہے۔ کنز الایمان دے اندر اعلیٰ حضرت عظیم البرکات اوں بی بی the ناں مریم لکھے، کافی علماء کلثوم لکھے، مگر میݙا ایندے نال مسلمان اعتقاد ہے۔ اعلیٰ حضرت نے بی بی مریم لکھے پاک موسیٰ دی بھیݨ دے ناں۔ ماں آئی، ݙٹھے پتر نظر نہیں آیا۔ اوں ماں کولوں پچھو جیندا لال اکھاں دے سامݨے موجود نہ ہووے، دل کتنا ماں دا تڑپدے، ٻڈھڑے بابے کوں پتر نظر نہیں آندا۔ اوں ماں کول پچھ جیندا پتر دبئی ڳیا کھڑے، 5 سال تھی ڳن، ماں شکل ݙیکھݨ واسطے ترسدی ٻیٹھی ہے۔ پتر آہدے اماں ویڈیو کال کریساں، توں میکوں ݙیکھیں، میں تیکوں ݙیکھساں۔ آہدی ہے ٻچہ چہرہ تاں نظر آندے پر ٻیٹھا تاں دور ہئی، اماں دا دل تاں نہ ٹھریا۔ اللہ دی عزت دی قسم سڄݨو، پاک موسیٰ نبی دی اماں پچھے، مریم، میݙی دھی ویر کݙے ڳئی؟ بی بی the فریاد نکل ڳئی ہے۔ آہدی، اماں، ایویں فرعون بے ایمان نے دستہ بھیڄے، دروازے تے آئن، میݙے ویر کوں چاوݨ دی خاطر میں ٻلدے تنور